پیسے بیگ پائے ہوئے۔ پیسے شیسے استاد نال زیادہ ہے نا، پیسے پائے ہوئے نے۔ ہاں، پیسے پائے ہوئے نے۔ ہاں، سمجھی گیا۔ فون شون پیسے شیسے ہو جانے نا۔ صحیح، اساں جیبیں وچ پڑے ہاں۔ اساں کی پتہ ہے، سارے انگلینڈی لانے ہونے۔ ہاں۔ اساں بھی لائی جلنا ہے۔ ہاں، لائی کیوں، کیا ہے؟ اور تھوڑا انگلینڈ سے آئے ہوئے ہیں۔ جی، جی۔ شیفیلڈ، شیفیلڈ۔ تے کتنے ٹائم بعد آئے سو؟ اساں آیا 7 سال۔ 7 سالاں سوں بعد؟ جی، جی، جی۔ تے کیا چینجنگ پائی نے تھا پھر؟ ماشاءاللہ، بہوں گڈیاں ہوئی گیاں۔ ڈڈیال رش ہے، ہر بندے کو گڈی ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت والی پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کے اندر۔ اور جس جگہ موجود ہاں جی، او ہے جی تھانے والی روڈ۔ اس روڈ تساں تکی نہ پچھانی گئے ہوسو ہے۔ بیک سائیڈ تک نظر آئی رہیا جی سکول، ریڈ فاؤنڈیشن سکول ڈڈیال۔ جلنے آں ماڑے لئی پڑھی شڑھی اچھنے آں۔ سویلے پڑھائی تے تھکے کونی ہو؟ اور اتھا وی جلنا جی، اس طرح کی ماحول سسٹم تکی اچھنا۔ اے انگلش ہے۔ باقی اساں تکیا اتھا کافی سکول آئی گئے جی اس روڈا پر، تھانے والی روڈا پر۔ تے باقی اج اساں جا سفر کرنا جی، او اس روڈا پر کرنا۔ اے جیڑی روڈ ہے جی، اسی آنے سالیہ منڈی والی روڈ۔ تے باقی ادھر تساں تکو ہے، تساں کی نظر آئی ہوسی لکھیا ہوا، کیا آپ نے آج درود شریف پڑھا؟ پڑھی تے آئے ہو نا درود شریف؟ الحمدللہ۔ الحمدللہ۔ Have you recited درود شریف؟ بالکل۔ اگے لکھیا جی نیچے درود شریف ماڑے لئی۔ اج اساں اپنا سفر شروع کرنے آں۔ Have you recited درود شریف today? Have you recited درود شریف today? اللهم صل على سيدنا مولانا محمد وعلى سيدنا مولانا محمد وبارك وسلم، صلی علیہ۔ ٹھیک ہو؟ آ خان بابا۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ کدھر جا رہے ہو؟ گھر کدھر ہے آپ کا؟ ادھر کون سا علاقہ ہے؟ منڈی۔ کون؟ چھپرا۔ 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 استاد چھپرا جاسن، کہڑے راہ جاسو؟ وہ راستہ نہیں، یہ راستہ نہیں۔ یہ راستہ کہاں سے گزرتا ہے؟ یہ گلی گلی میں۔ گلی گلی میں سے گزرتا ہے۔ گلی گلی میں کون سے گاؤں لگتے ہیں؟ یہ آگے جو گاؤں ہے، یہ کون سا ہے؟ نہیں پتا ہے۔ تھانے والا روڈ۔ تھانے والا روڈ، وہ استاد جی ہے، یہ تھانے والا روڈ ہے۔ اے تھانے والا محلہ ہوئی گیا۔ تھانے والا محلہ ہے۔ یہ کدھر لے کے جا رہا ہے؟ کتنا پیاز کھاتا ہے آپ؟ وہ جو کباب آپ بناتا ہے، گھر سے تیار کر کے لاتے ہیں؟ نہیں، نہیں، وہ دکان پہ۔ دکان پہ۔ یہ پھر دکان پہ لے کے جائے گا، گھر کے لیے؟ ہاں، یہ گھر میرے پاس ہے، گھر کا ہے۔ ہاں، صحیح ہوتا ہے۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ سر، ٹھیک ہے؟ الحمدللہ، اور سناؤ؟ اللہ کا شکر۔ ٹھیک۔ تساں نام منصور صاحب ہے؟ راشد شبیر۔ راشد۔ اللہ اللہ۔ راشد شبیر۔ اور سناؤ؟ کیا نام ہے؟ قدیر۔ قدیر، کیا جاسو؟ جی، جی۔ برمنگھم۔ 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 اتھا کیا جاسو؟ ڈڈیال سالیہ۔ سالیہ۔ لاسٹ ٹائم اساں سالیہ نی ویڈیو بنائی سی نا۔ سالیہ نی ویڈیو بنائی پر لائی نہیں اساں۔ باقی اتھا روڈا بنایا اساں۔ یار، کدی سونے آیا سا اتھا۔ پھرنے تے آیا، تساں ویڈیو بھی تکنا رہنا۔ ماشاءاللہ۔ چنگیاں ویڈیو تساں بنانے۔ اور سناؤ؟ سلام دے دیتا۔ کدوں آئے ہوئے؟ ارے، وہی کیا کوئی ہفتہ۔ اچھا، کیسا لگا اس میں جی؟ الحمدللہ۔ انجوائے کری ہوئے؟ ہر روز اچھنے آں۔ صحیح۔ کہڑی جگہ جا گئے ہوئے؟ اسلام آباد جی، سارے جگہ پھرے آں، جہلم جی، جتھے پھرے آں، پھرنے رہنے آں۔ باقی اپنے گاؤں چ پھرے ہو کوئی؟ جی ہاں، پھرنے رہنے آں نا۔ ہاں۔ کیسا ماحول لگا اتھا نا؟ اتھا الحمدللہ بہتر آ کہ یو کے چ اچھنے آں، اتھا آئے کی جو اتھا پھرنے دا اچھنے آں۔ کیا ڈفرنٹ پایا نے اتھا، اتھا؟ اتھا کھلا ملک ہے، پھری کنے ہوئے، اتھا سارے کماں چ بڑے ہونے۔ اتھا تے پھرنے رہنے سارے، جتھے جاؤ۔ اتھا زیادہ جیڑے کم کرنے تو کرنے استاد جی۔ ہاں، الحمدللہ، کرنے رہنے آں بندے سب کی۔ باقی یہ کیسے بیگ پائے ہوئے نے؟ یہ پیسے شیسے استاد نال زیادہ ہے نا، پیسے پائے ہوئے نے۔ ہاں، پیسے پائے ہوئے نے۔ ہاں، سمجھی گیا۔ فون شون پیسے شیسے ہو جانے نا۔ صحیح، اساں جیبیں وچ پڑے ہاں۔ اساں کی پتہ ہے سارے انگلینڈی لانے ہونے۔ اساں بھی لائی جلنا ہے۔ ہاں، لائی کیوں، کیا ہے؟ اور سناؤ؟ الحمدللہ۔ باقی جیڑے دند لوائے نے سونے نے یا؟ ہاں، ویسے ہی ہے۔ سلور، سلور۔ اور سناؤ؟ الحمدللہ، ٹھیک ٹھاک ہے۔ سلام دے تو۔ صحیح، مہربانی، شکریہ۔ باقی اے استاد ہوری آئے جی منڈی سالیہ آلی سائیڈ سوں۔ تے باقی محلے اساں اپنا سفر شروع کراں، درود شریف تاں اتھے ہی رہیا، ہن باقی محلے دلے چ پڑھاں۔ تے ہن آئی جاؤ، اساں جلنے آں جی منڈی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اج اساں اپنا سفر جا شروع کیتا ہے اور بسم اللہ پڑھی تے کیتا ہے، کیونکہ اساں اج اسوں جڑا ڈفرنٹ ماحول کری رہے ہیں۔ ہاں۔ اگے اساں لانے اساں میوزک۔ بالکل۔ ظاہر عوام کی پتہ نہیں لگنا سی اساں بسم اللہ پڑھی ہے یا نہیں پڑھی ہے۔ تے اج اساں تساں دساں جی منڈی نا ایریا۔ تے انٹری جی اساں کی برٹش ماحول نظر آئی گیا، تے گڈیاں ہی گڈیاں۔ ہاں، بالکل۔ اے دیکھو جی، منڈی نا ایریا، ماشاءاللہ، پرانا علاقہ ہے اے وی جی۔ ہاں، پرانا گراں ہے نا جی، منڈی تے سہالیہ تے چھمبی تے سارے پرانے گراں ہے۔ پر اتھا میں ہن سٹارٹنگ جا تکنا پیا، ماحول جیسا یہ گلیاں نظر آئی رہیا، صاف ستھرا نظر آئی رہیا۔ ظاہری گل ہے جی پھر۔ باقی اگے تکو ہے ہن کس طرح ہونا ہے۔ اگلی اتھا کوئی گلی کہ کھلی آئی، اگے ٹائٹ ہوئی جاسا۔ ہاں، ادھر اچھنے رہے ہو سا؟ کافی ٹائم پہلے ٹائم وزٹ ہویا سی، آئے سے آں تے اج جناب ان تکنے آں۔ ہاں ہاں۔ کیا صورت حال ہے؟ چلو جی، اج تساں دسنے آں نال منڈی نا ایریا وی۔ اے پاپا ہور تکو آئی رہے موٹر سائیکل پر۔ سردیاں ماحلے شروع ہوئی گئیاں۔ سردی ہوئی گئی جی شروع۔ خالی ماحلے ساڑے پاسے کونی پئی ہے۔ نہ نہ، تساں نے پاسے پئی گئی۔ ہاں، میں آپوں نہ لانا پھر۔ تساں آپوں مستی کرنے پے ہو۔ اے ہے جی، سدھی سدھی گلی جانی پئی ہے۔ ظاہر ہے، تساں کیا ہیڈنگ پڈنگ کراں۔ اے مسجد تکو جی، مسجد کافی اساں پرانی نظر آئی رہی۔ ہاں۔ کیا ہونے کتنی ایک پرانی ہوسی؟ کافی ہوسی جی۔ نہ نہ کرے 50 سال تو ہونا چاہیے نا، زیادہ۔ 50 سال تو ہے۔ دروازے تو پتہ لگنا کافی پرانی ہے۔ اے دیکھو گڈی وی کھلتی ہوئی ہے، اے یو کے سو آئی ہے گڈی ہمارے خیال وچ۔ کیا بڑی زبردست گڈی ہے۔ واہ جی، اے موڑ پھریا نے بنڈ۔ ادھر ادھر آئی جاؤ تو پاپا ہور گئے نے جم لانے واسطے۔ ماحول ہی آئی نظر آئی رہیا سی۔ سجا جسو، کھبا جسو؟ کھبا جلنے ہیں جی، کھبا مارو۔ اگے اچھو جی، ہن سولیاں گلیاں ہونیاں جیہڑیاں اگے۔ آہا ہا ہا۔ اتھا آئی جی تے ٹھڈی ہوا لگی نا، ماشاءاللہ۔ واہ جی واہ۔ پر یہی گرمیاں ہی اسے ہوا لگی ہے۔ جی ہے گل، اساں سارا کرنے ہیں۔ ہاں ہاں۔ اے اوپن ماحول ہے یار۔ اوپن ماحول ہے یار۔ اساں کی یار نظر آیا جی باغ وی۔ واہ جی واہ۔ کوئی مولیاں شولیاں کہ نہیں جلاں؟ مولیاں تھوم لگا ہوا۔ تھوم نہیں لگا، کنک لگی ہوئی ہے۔ پاپا، کنک کھولو ہے۔ سوری، سوری۔ ادھر دیکھو جی، امرود شرود لگے، مالٹے شالٹے لگے۔ پر اتھا مالک گھر کوئی بھی نہیں ہونا گیا، نہیں تو اساں منگی جلاں وا۔ ہاں، ظاہری گل ہے۔ ظاہری گل ہے، تساں منگنے کا کم ہے نا۔ جان دیو جی، جان دیو۔ اے دیکھو جی، اے تمنا نے بوٹے تے اے پہاڑیاں تے پتہ نہیں کیا کیا لگا ہوا ہے۔ اے ماڑے خیال قبرستان ہے۔ قبرستان۔ منڈی نا قبرستان ہوسی۔ اے چاچا لبھی گیا اساں کی۔ السلام علیکم۔ ساری کیا حال ہے؟ اج اساں علاقے چ آئے ہاں وزٹ کرنے واسطے۔ کتھوں آئے ہو؟ اساں آئے ہاں خادم آباد سوں۔ خادم آباد توں؟ جی۔ خیر ہے، کول ہی ہے خادم آباد۔ ساری بالٹی لے گئی ہے۔ جی؟ بالٹی لے گئی۔ بالٹی لے گئی۔ ہاں ہے۔ کیا کری رہے؟ رنگ لاساں۔ سارے کم کرانے پے یار۔ قبرستانی رنگ لاساں۔ جی، جی۔ تے بالٹی کتھا کرسو ہے؟ اتھے اندر قبر۔ میں رکھسو کتھا؟ اے گیٹ کھول ساڑا میں۔ تے پھر اندر کرساں۔ اور سناؤ؟ دعا، دعا۔ تے کیا ہے؟ قبرستانی رنگ کرائی رہے؟ جی؟ قبرستانی رنگ کراسو ہے؟ آہو۔ تہاڑا ناں عارف۔ جی؟ عارف۔ عارف۔ میں سیرا توں ہاں۔ سیرا۔ سیرا توں۔ انہاں نکا جہا گراں ہے۔ ٹھیک ہے۔ تے سیرا۔ اے سیرا۔ اے کتنے محلیاں نا قبرستان ہے؟ اے پورا منڈی دا ہی ہے۔ ہاں۔ تے منڈی کتنا بڑا گراں ہے؟ منڈی کافی بڑا ہے، تو کوئی منڈی، منڈی ہے، وہ جانا سالیہ نے بارڈر جی۔ سالیہ نے بارڈر تک جانا، چھوٹا گراں نہیں ہے۔ چھوٹا گراں نہیں ہے۔ باقی یہ بھائی ہو کہ اسی کتنے گھر کو سن اور کہڑی برادری نے لوگ اسی چ زیادہ رہی رہے؟ زیادہ گجر برادری ہے ادھر۔ گجر برادری۔ جٹ، جٹ گجر۔ باقی ماڑے مکان بند ہی ہے، اکثریت بند ہی لگنے اساں کی، جس طرح گزری بند ہی ہے، اتھا ہن مثال ہے تکڑے تساں سامنے۔ ہاں۔ تے جڑے مقامی نے او تے گھٹ ہی۔ ٹھیک ہے۔ تے زیادہ کا باہر، جس طرح اساں باہر گئے ہوئے ہو۔ صحیح۔ تے مقامی اتھا باقی اساں گیٹ کھولنے آں جی۔ اے بالٹی اساں کنی جڑی وزنی بڑی ہے۔ اے بھرا منڈی نا۔ اساں رکھنے آں بالٹی اندر۔ باقی اے اساں تکو جی، اے جنازہ گاہ۔ ہاں، بالکل۔ تے مطلب جنازہ شنازہ کرانا ہے، او اس جا کرانے ہیں۔ تے باقی اساں کی نظر آئی گیا سی قبرستان۔ قبرستان ہی کافی بڑا لگنا ہے۔ اور اس منڈی قبرستان چ اساں کی نظر آئی سی جی دربار وی۔ اے کوئی نیچے نا دیے شیے اساں تکی سکنے ہو۔ تے اے کس نی دربار ہے؟ اے مائی اور میرا، اساں وی زیادہ کر اتنا نہیں۔ علم آ۔ تے کیا ناں ہے انہاں نا؟ پتہ ہوئے کوئی؟ اے ناں وی نہیں پتہ۔ اساں تکو جی ماشاءاللہ قبر۔ اے چادر وغیرہ پئی، پڑی شڑی کون لگی ہے، نہیں تاں اساں او دسی رہا۔ باقی اے باکس وی لگا ہوا ہے۔ جی۔ باقی چادراں شادراں اتھے انہاں رکھیاں، باقی پلائیاں اساں کی نظر آئی رہیاں۔ جی۔ تے اتھے کوئی بوٹا ہونا سی ہے؟ جی ہاں، بوٹا ہونا سی ہے۔ تے انہاں قبراں کی کیہڑا سو ہے رنگ؟ او اوپر پچھے انہاں انہاں بوٹیاں سوں پچھے؟ بوٹیاں تو پچھے۔ اچھا، قبرستان نا کافی احاطہ ہے، اساں کی اتھے نظر تھوڑا آئی ہے، او اگے ادھر بھی ہے قبرستان۔ جی ہاں۔ کتنا بڑا قبرستان ہے؟ کافی بڑا، کافی، تقریباً تقریباً۔ نہ، نہ، کوئی 8، 10 کنال پر ہے تقریباً۔ تے پرانا بھی کافی لگنا ہے۔ پرانا قبرستان ہے، بالکل، بالکل پرانا۔ اے ادھر تھوڑا نواں نواں احاطہ آیا، تے اے زیادہ کا پرانا قبرستان۔ پہلے ادھروں ہی بازاروں راہ نکلنا ہونا سی نا۔ پرانا۔ پرانا راہ، اتھوں ہی نکلنے ہونے سن۔ مڑی سالیے وچ سائیں نی بنی، اے راہ اس طرح جانا ہونا سی۔ تاں ہن مزید چینج ہوئی گئے راہ۔ ہاں، تکی سکنے ہو جی، عثمان اعظم لگے کھڑ اپنے دھونے پے، مطلب پیر اپنے دھونے پے۔ پیر انہاں اے دا ہمارے جی چکڑے وچ۔ پتہ نہ کسا اونٹھاں نے پیر ہے۔ اے پیر ہن اپنے دھوئی رہے۔ انہاں اپنے پیر کیاں بھری اوڑے تھے؟ بس جی بھائی جی، ہن پیر انہاں نے بھری اوڑے، ہن سامنے دسنا سی اتھوں اساں اچھنے پے آں۔ تازی مٹی پئی ہوئی۔ تازی مٹی پئی ہوئی ہے تے چکڑ ہے تے اے بھائی ہوراں عینکاں جیڑیاں نا کوئی نیرے نی لگیاں اس نے۔ نہیں بھائی، عینکاں لائی اوڑیا کرو، نہیں لانے۔ ہاں۔ ایسا کوئی باؤ نے تے۔ عینکاں اس مارے نہیں لانے کہ مال ہے، او باہروں آئے ہوئے تے دھپ لگنی۔ ہاں، باہروں آئے ہوئے نا۔ ہاں، قبرستان ہے منڈی نا کوئی 150 سال پرانا آ۔ صحیح کیا۔ تے کوئی پرانیاں قبراں وی نہیں اتھے جیڑیاں اساں اے کچھ کڈیاں۔ اے نظر آئیاں۔ تے نظر اچھنیاں بچیاں نہ، پڑی شڑی کون لگی ہوئی ہے؟ پڑیاں کونی لگیاں، تے او کچھ ن۔ تے انشاءاللہ کچھ ساڑے کول جے کچھ ہونا تے او کرنے پے آں۔ اور میں اتھا تکیا کہ کوئی قبرستان ہے جیڑے اتھا مختلف پارٹ بنتے ہیں، کچھ قبراں ادھر ہیاں، کچھ ادھر ہیاں۔ ادھر ہیاں۔ نہ، تقریباً سارے قبرستان چ قبراں۔ ٹھیک ہے۔ 150 سال ہوئے صاحب پرانے نے، کچھ قبراں جیڑیاں ن، او بیٹھی بہی گئیاں ن، کچھ تھلے آئی گئیاں ن۔ ہن جوں جوں بلے بلے کرنے پے صفائی اس نی، تے او نشاندہیاں اچھنیاں جسلے قبراں نیاں، تے پھر اساں انہاں کی جیڑا نا اگے انہیں اپر تھواچے ہونے ہو تے زمین سو پتہ لگ جائے کہ قبر اتھا ایسی ہے۔ بالکل۔ سفر نا دوبارہ آغاز کیتا ہے جی۔ اتھا آئے ہاں، اوپن ماحول ہے اتھا۔ کیا بنے ہو جی؟ ہاں، کڑکاں رڑی گیاں تکو ماشاءاللہ۔ کڑکاں ادھر جمیاں ہی کوئی نہ۔ نہ جی، جمیاں ادھر کونا۔ ہاں، ہاں۔ جمی ہوئی بارش۔ یہ کہ باغ ہے جی، اس ایریے بڑے باغ ہے جی، سالیہ وچ۔ ہاں، ظاہر ہے۔ سالیہ منڈی نا ایریا ہوئی گیا نا۔ ہاں، باغ ہے، تکو۔ صحیح، کافی باغ ہے۔ چاہیے تساں تک جی کوٹھیاں شوٹھیاں تساں کی نظر آئی رہیاں ہوسن، ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھیاں ہیں۔ جس ایریا چ جاؤ نا ڈڈیال وچ، اتھا تساں کی کوٹھیاں اکثر نظر ہی ایسن۔ بالکل۔ آئے ہائے ہائے۔ راتی بارش ہوئی ہے۔ کافی، ماشاءاللہ۔ تے تھوڑا چکڑ شکڑ ہوئی گیا اس جگہ وچ۔ اگے آئی جاسو جی۔ تے تساں کی نظر ایسی جی کس۔ اسی سالیہ یا منڈی نا تساں کس آخی سکنے ہو جی۔ تے سالیہ آ؟ ہن سالیہ جی۔ پر پار جیڑا ہوسی، او منڈی ہوسی نا؟ ہاں، پار منڈی۔ انس بنی تک جاؤ تے اتھا تک منڈی ہی ہے۔ ہاں، بالکل۔ جی ماڑے دوستو، اساں منڈی نا ایریا چیک کیتا ہوسی، یقیناً اساں انجوائے کیتا ہوسی، تے اساں ہن آئی گئے ہاں ڈڈیال شہر وچ، زمان چوک وچ۔ تے ساڑے نال پاپا وی موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ الحمدللہ۔ کیا ناں ہے تساں؟ قمر الیاس۔ کے جا سوں؟ رٹا۔ رٹا۔ جی، جی۔ پتہ لگا انگلینڈ سوں آئے ہوئے ہیں۔ جی، جی۔ شیفیلڈ، شیفیلڈ۔ شیفیلڈ۔ جی، جی۔ تے کتنا ٹائم ہو گیا سی اتھا آئے ہو؟ اساں ہوئی گیا کوئی 1.5 مہینہ۔ 1.5 مہینہ۔ جی، جی۔ تے تیاری ہن بدھی ہوسی نے؟ جی، جی، کول ہے تیاری۔ اللہ خیر کرے۔ تھوڑا ٹائم ہے، 2 ہفتے ہوئی گئے، 2 ہفتے 3 ہفتے لگے، جائی سا انشاءاللہ۔ صحیح۔ تے کتنے ٹائم بعد آئے سو؟ اساں آیا 7 سال۔ 7 سالاں سوں بعد؟ جی، جی، جی۔ تے کیا چینجنگ پائی نے تھا پھر؟ ماشاءاللہ، بہوں گڈیاں ہوئی گیاں۔ ڈڈیال رش ہے، ہر بندے کو گڈی ہے۔ موٹر سائیکل گھٹنا پیا۔ موٹر سائیکل بہت زیادہ گھٹنا ہوا ہے۔ تے ہور اتھا انجوائے کیتا نے؟ الحمدللہ۔ کے کے جا گیا پھرنے اتھے؟ اساں مڑی گئے ہاں، پنڈی گئے ہاں، اسلام آباد، میرپور، تھیم پارک۔ کے جا پسند کیتی نے زیادہ؟ مڑی۔ مڑی اس موسم؟ سردی ہے وہ، الحمدللہ، تساں پتہ انگلینڈ میں کافی سردی ہوتا ہے۔ بس۔ اس موسم میں بندہ اتھا مڑی گیا، جمی جانا ہے۔ صحیح گل ہے، صحیح گل ہے۔ پر جیڑا اساں ٹھنڈک ملخے وچ آئے ہاں، اسی نہیں کی جانا۔ اے صحیح ہے۔ تے باقی ہور تکنے لئی کیا آخسو ہے؟ السلام علیکم۔ دیکھو، انہاں نا ویڈیو فالو کرو، اچھے بندے نے، اچھا اخلاق ہے انہاں نا۔ دیکھو۔ جزاک اللہ۔ زندہ باد۔ تے باقی انہاں کے ساری عوام نوں اجازت، دعا کے ساتھ خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔